تسمغرا يا المارد أدم الليل نرنو يون وزرو إذوك لينا الساقي جماعية ديون ورقاز القرآن يون ومغناسا القرآن يون وزمون أم قرآن وقيل والناس معطوب أكار غدي جمع ألما هذا رسمات في الدنيا نفرحة طاسي الإنسان يركزني يشبان الناس خاطر يركزنا من الناس الاثنين يخدمن النساس هي لا منو هي التبيان فيهم أسليني من الناس تنمير تمقرات يميتها دالسيا تنمير تمقرات فين يغد فكيض تنمير تمقرات فين يغد الجيض تنمير تمقرات يميت الليض ونفتسو يرى لا غني اللي قد نسمي كثير محبس متمورف نسالم هات من مورتين الله أني لي سيدي سنسن أمانة ولا كاين مزمراني لي سياقين إلمن داد نسن أنبت يوكلني وتصروحنا راه أسفل هذه الباطل خاطر أين سني يضران ماشي لي نوفلي كانوا يضران يضرا يركلين دونك خدمن فلانا فلانا وزهن فلانا الساقين مثلا طولنا الحبس دونك إلا قنبت إلا قنوت ألما نسوف اثنين ألما وغالا نظهرنا ونكملنا منه يدنا ثانمير ثنون ورتسوثرا غاشي أسكا ثانمير ثنون انفوسيس داك s'il vous plaît. Il n'avait pas prévu de chanter aujourd'hui, mais il voulait être là parmi nous, parmi vous, pour soutenir la mémoire de Lounès ainsi qu'il est détenu, comme vous tous et comme vous toutes. Nous allons passer au prochain intervenant. C'est un journaliste à Radio Beurre, Zikiner. Il a fait l'interview de Lounès, un grand militant également de la cause Amazir. Wagui, monsieur, dis ça, s'il vous plaît. Vous, c'est dis ça, s'il vous plaît. Moi je suis très content de passer après 2 amis à moi, Hissne Jouloud, qui est un grand monsieur. Il a un grand applaudissement à Hissne Jouloud. Un homme exceptionnel. Zamdakul Lounès, ainsi que Zdek aussi, on était tous des amis. Ben, c'était juste un fédérateur. Qui était humble, يحمل الكبيري يحمل الجيل باش كنتو ماشي يغنى في الجزائر يغنى في الجزائر يغنى في الكبيري يغنى في مزيغ يغنى في مطوط وناس دم داكل يروح بور موا يجي توجور ودينا يوم ولتي انا خاطر نقال غير غادر نجي كونتاكش الناس يغنى الى كين داكيا لا يمكن تاخذ شويه قرار محبوسين pour à tous les détenus de toutes les causes du monde entier. Moi je suis humaniste.